الرحمن الرحیم۔ حضرت پیر محمد عبدالغفار رحمۃ اللہ علیہ دے حالات پئے پڑھدے ہاسے۔ حضرت پیر مٹھا سئیں رحمۃ اللہ علیہ کوں بچپن دے کولوں لکھݨ پڑھݨ دا بڑا شوق شغف ہا۔ مولانا عبدالرحمن غفاری دی لکھی ہوئی ملفوظات دے مطابق جب حضرت پیر مٹھا رحمۃ اللہ علیہ ڈیرہ نواب وچ پڑھدے ہن، آپ دے استاد جتوئی شہر دے رہݨ والے ہن۔ اس زمانے وچ آپ نے شیعیں دی تردید وچ ہک کتاب لکھی اور بے نمازیاں دی مذمت وچ وی ہک کتاب تحریر کیتی۔ جب آپ او کتاب پئے لکھدے ہن تو ریاست دا وزیر اور کپتان غلام محی الدین، ݙوہیں حضرت پیر قریشی رحمۃ اللہ علیہ دے مرید ہن، مسجد وچ آئے۔ آپ نے فرمائے، وزیر ٻہوں سادہ مزاج متواضع ہا، جب مسجد آئے تو استاد صاحب اوندے نال اٹھ تے نہیں ٻہے۔ نماز پڑھ تے خود آ تے استاد صاحب دے قریب آ ٻیٹھے۔ پچھے نے، کتھوں دے رہݨ والے ہو؟ استاد صاحب نے فرمایا، جتوئی شہر دا۔ ول طالب علمیں دے متعلق پچھدا رہے۔ میں لکھدا رہیا، میکوں سݙوا۔ استاد صاحب نے پچھے، اے لڑکا کیا پیا لکھدے؟ استاد صاحب نے کتاب دے بارے ݙسایا۔ ول وزیر صاحب نے آکھیا، میکوں پڑھ تے سݨاؤ۔ میں پڑھ تے کتاب سݨائی، بڑا خوش تھیا۔ کپتان کوں آکھیا تے ایں عمر وچ اے ٻچہ ایہو جیہاں خوبصورت مدلل ڳالھیں پیا لکھدے، اڳوں ایں کن ٻہوں سارا امیداں ہن۔ ایویں مختلف مدارس وچ تحصیل علم کریندے، بالآخر آپ نے آخری کتب اور دورہ حدیث حضرت علامہ عاقل محمد رحمۃ اللہ علیہ کولوں پڑھیا، جیں کوں شیخ الاسلام اور مفتی ہند دے القابات کنے وی سنڄاݨتا ویندے۔ اوندا سلسلہ نسب 21ویں پشت وچ حضرت غوث بہاول حق ملتانی رحمۃ اللہ علیہ دے نال ملدے۔ علامہ موصوف شیخ احمد زینی دحلان دے شاگرد وی ہن، جو اعلیٰ حضرت مولانا احمد رضا فاضل بریلوی اور حضرت پیر مہر علی شاہ گولڑوی رحمۃ اللہ علیہما دے استاد وی ہن۔ آپ مسجد نبوی 7 سال تک مدرس وی رہے ہن۔ آپ دا مزار جلال پور پیر والے دے قبرستان وچ چاہ خیری والے وچ موجود ہے۔ حضرت پیر مٹھا رحمۃ اللہ علیہ عربی، فارسی، اردو، سرائیکی، سندھی زبان ڄاݨدے ہن، انہیں زبان وچ لکھݨ پڑھݨ وی ڄاݨدے ہن۔ نہ صرف اے بلکہ آپ عربی، فارسی، اردو، سرائیکی زبانیں دے بہترین شاعر وی ہن۔ اگر کوئی عالم آندا تاں آپ اوندے نال فارسی زبان وچ وی گفتگو فرمیندے ہن۔ لیکن آپ دی گفتگو اتنی بے تکلف ہئی جو عام آدمی ایویں سمجھیندا ہا گویا اوندی زبان ہی فارسی ہے۔ اسی طرح دے نال عربی زبان وچ آپ دی شاعری پڑھݨ دے نال آپ دی عربی دانی اور آپ دی فصاحت بلاغت، آپ دی انشا پردازی دا پتہ چلدے۔ میرے والد اور مرشد کریم حضرت محبوب الہی رحمۃ اللہ علیہ نے بیان فرمایا، رحمت پور شریف وچ ادھیڑ عمر دا ہک شخص پنجاب کنے آیا۔ اساݙے واسطے تو اجنبی ہا، لیکن حضرت صاحب نے اوندی بڑی عزت کیتی، بڑی مروت اور مہربانی نال پیش آئے۔ اوندے واسطے کھاوݨ پیوݨ رہݨ دا خاص انتظام فرمایا، حالانکہ آپ دی دربار خوش آمد برآمد دا نشان تک نہ ہا۔ بعد وچ فرمایا، اے میرے استاد دا فرزند ہے۔ پر جب نماز دا وقت تھیا تو او مہمان مصلے دے قریب کھڑا ہوا، اوندی ݙاڑھی سنت دے مطابق نہیں۔ آپ نے عاجز محبوب الہی کوں فرمایا، شما امامت بکنید، این ریش بر سنت نمی‌دارد۔ تساں امامت کرو، ایندی ݙاڑھی سنت دے مطابق کائنی۔ حضرت پیر مٹھا سئیں رحمۃ اللہ علیہ ترائے بھائی ہن، مولانا محمد اشرف، مولانا عبدالرحمن صاحب، مولانا عبدالستار صاحب۔ ترئے بھائی بڑے عالم وی ہن۔ حضرت پیر مٹھا رحمۃ اللہ علیہ فرمیندن، اساں چارے بھرا سردی دے موسم وچ رات کوں چولہے دی اڳ دے کٹھے ول ٻہندے ہاسے، علمی گفتگو تھیندی ہئی۔ کݙاہیں کݙاہیں کہیں مسئلے تے بحث کریندے کریندے رات ڈھل ویندی ہئی، کݙاہیں تاں پوری رات وی گزر ویندی ہئی۔ والد صاحب اساݙی گفتگو سݨدے رہندے ہن، خوش تھیندے رہندے ہن۔ پیر مٹھا سئیں رحمت اللہ علیہ کوں بچپن دے نال اللہ والے نال قلبی لگاؤ ہا۔ صوفی، سالک، مست، مجذوبے نال محبت اور الفت رکھیندے ہن۔ اے الفت آپ کوں والد گرامی دے ورثے اچ ملی ہئی۔ آپ دا والد گرامی صحیح العقیدہ سنی عالم تھیوݨ دے نال روحانی مصلح وی ہن، حتیٰ کہ آپ دی مزار کوں پیر قریشی رحمۃ اللہ علیہ جیہیں کامل ولی نے وی کنڈ ݙیوݨ گوارا نہ کیتا۔ والد صاحب دی اوں صحبت اور تربیت وچ آپ اللہ والیں دی صحبت دی اہمیت، افادیت دے نال واقف ہن۔ اولیاء کرام دی صحبت دے آداب وی والد کریم کولوں سکھیے ہن۔ ول آپ دے شوق دا اے عالم ہا، طالب علمی دے زمانے وچ وی اگر کوئی فرصت دا ݙینہہ مل ویندا تاں کہیں ولی دی صحبت ونڄ تے ٻہہ ویندے ہن۔ فرمایا، جب اچ شریف وچ پڑھدا ہم تاں معلوم تھیا اتھوں کہیں 2 میل دور ہک درویش رہندے۔ جمعے دی رات ہئی، میں اوں بزرگ دے کول ڳیا۔ بزرگ دا ناں عبداللہ۔ میکوں نصیحت کیتی، کہیں کن وی منگݨا نہیں، اللہ تے توکل کر تے ٻہہ ونڄݨے، اللہ تبارک و تعالیٰ خود تیݙے سارے کم سرانجام کر ݙیسی۔ فرمایا، میں اپݨے مرشد دے فرمان دے مطابق اتھاں جنگل وچ آ تے ٻہہ ڳیاں، کہیں کنے سوال نہیں کریندا۔ اتھاں لوکیں نے میݙے واسطے خود آ تے گنبد والی مسجد تعمیر کیتی ہے، گھر وی بݨائے۔ فرمایا، میں انہیں دی صحبت وچ ٻہندا ہم۔ ہک آدمی ٻاجھری گھن تے آئے۔ میاں عبداللہ نے انہیں پچھے، کیا آہدئی، کیا اساݙی فصل دی کٹائی تھی ڳئی ہے؟ والد صاحب نے آکھے، اے ٻاجھرا فقیر عبداللہ کوں ݙے آؤ۔ ول میکوں ݙساݨ واسطے اوں کنے پچھا ہے جو میں آپ دی طرف کوئی پیغام تے نہ بھیجا ہا یا کوئی سوال تے نہیں کیتا ہا؟ آکھیس، کوئی نہ، اساں خود گھن تے آئے۔ ول میݙی طرف مخاطب تھی تے آکھیے نے، مولوی صاحب، لوگ آہدن جو چپل وی اگر ترٹ ونڄے تاں وی اللہ کنے منگو۔ ول مولویاں کوں کیا تھی ڳئے؟ گھوڑیاں تے سوار تھی تے دور دور منگݨ ویندن۔ فرمایا، میں بچپن کنے توکل دا سبق اوں فقیر عبداللہ کولوں سکھیا ہا۔ پیر مٹھا رحمت اللہ علیہ دا گھراݨا سلسلہ عالیہ قادریہ چ حضرت خواجہ حافظ فتح محمد رحمت اللہ علیہ جلال پور والے دا مرید ہا۔ اے بزرگ عالم باعمل ہن، صاحب تصانیف وی ہن۔ بچپن وچ قرآن شریف حفظ کیتا ہا۔ درس نظامی دی تعلیم واسطے سندھ دے مشہور دینی درسگاہ جامعہ عباسیہ رستم شکارپور وچ وی آئے ہن اور اتھاں سندھی عالم مولانا عبدالستار دے کولوں زیر تعلیم رہے ہن۔ آپ متوکل، بے ریا اور مستجاب الدعوات بزرگ ہن۔ ہک ݙینہہ پیر مٹھا رحمت اللہ علیہ خواجہ فتح محمد رحمت اللہ علیہ نے فرمایا، تساں اچھے شاعر وی ہو، قصہ معتمر اور اوریا کوں اشعار لکھ تے گھنو۔ جمعے دے ݙینہہ اساکوں پڑھ تے سݨیسو۔ ول آپ او قصہ سرائیکی زبان زلیخا دی خاطر طرز تے بݨا تے گھن آئے۔ جب آپ نے بزرگ کوں پڑھ تے سݨایا، او ٻہوں روندے رہے۔ اس وقت پیر مٹھا رحمت اللہ علیہ دے والد محترم اور ٻئے قریبی رشتہ دار وی موجود ہن۔ اڄاں او قصہ ادھا ہی پڑھیا، بزرگ روندے روندے بے حال تھی ڳئے۔ فرمایا، بس، باقی حصہ آوݨ والے جمعے تے سݨاویں۔ ول اڳلے جمعے کوں باقی حصہ پڑھ تے سݨایا، بزرگ روندے رہے اور اس وقت دعا واسطے ہتھ اٹھائے تو پیر مٹھا نے آپ دے ہتھیں کوں پکڑ عرض کیتی، حضرت، اپݨے خاص وقت وچ جب تساں اللہ کولوں دے نال ہووو تو اوں لمحے میݙے واسطے دعا کرائے۔ بزرگ نے فرمایا، انشاءاللہ میں اس وقت وی دعا کریساں، لیکن ہݨ وی میݙے ہتھ نہ روکو۔ ول آپ نے ٻہوں مؤثر انداز دعا منگی۔ آپ کوں فرمایا، میں آپ دے واسطے ایہو جئی دعا کیتی ہے جیندا اثر توں خود ݙیکھسیں۔ ول حضرت پیر مٹھا رحمت اللہ علیہ فرمیندن، میکوں جو پیر قریشی دی صحبت نصیب تھئی ہے، او اوں بزرگ دا وصال ہا پیا۔ حضرت پیر مٹھا رحمت اللہ علیہ فرمیندن، حضرت حافظ صاحب دے وقت وچ میری توجہ علم دی طرف زیادہ تھیندی ہئی۔ اچانک آپ دا وصال ہو ڳئے، ول تاں ٻہوں پریشانی تھئی میکوں۔ ایں نعمت کوں حاصل کرݨ واسطے بڑی کوشش کیتی۔ پنجاب وچ ٻہوں گدیاں ݙٹھے می، ظاہر ہے بڑے رعب راب دبدبہ ݙٹھم، لیکن جیڑھی چیز دی میکوں تلاش ہئی، او نظر نہ آئی۔ چاہندا ہم ایجھا پیر کامل مل ونڄے، جیندے کول شریعت وی ہووے، طریقت وی ہووے، لیکن افسوس، ایجھا پیر میکوں کتھائیں نظر نہیں آیا۔ فرمایا، حضرت حافظ صاحب رحمت اللہ علیہ دے وصال بعد میݙے تے ہک وقت ایجھی ابتلا اور آزمائش دا آ ڳیا جو آیت شریف ہے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ، دا نقشہ اکھیں دے اڳوں پھر ویندا۔ ماء پیو بڑے بیزار تھی ڳئے، بھائی بند دشمن خونخوار ہو ڳئے، دوست سراپا بے پوست غیر و اغیار ہو ڳئے، خویش اقربا دا مغرب پند آزار ہو ڳئن، یار غمگسار، یار تیمار و جار وفادار بجائے گل خار ہو ڳئے۔ لہذا استقرار طبیعت دا ختم تھی ڳیا۔ بغیر اللہ تبارک و تعالیٰ جل شانہ دے کوئی جگہ، کوئی امن، کوئی پناہ گاہ میکوں نظر نہ آندی ہئی۔ اے ہن حضرت پیر مٹھا رحمت اللہ علیہ زندگی دے حالات، اس فقیر نے تساݙے سامݨے پڑھے۔ اللہ تبارک و تعالیٰ۔